Bon, la distance parcourue en mètres, 50, il correspond à 20 adolescents, donc il y a 20 adolescents qui ont parcouru 50 mètres, en 4 minutes bien sûr. Pour la distance en mètres, il y a 30, 150, 50, 240 et 250. Calculer la distance moyenne pour ces 150 adolescents. Arrondir à 1 mètre près. Alors, calcule la moyenne. زعما صايمين زعما اشنو زعما ما زينش يديكم زعما كتقولوا لي راه صايمين حنا زعما راه ما فينا نهرس راسنا معاه سي سا لو ميساج انا نسيت انا واش صايمين ولا هذاك الشيء علاش يلاه تفكرت انا دابا الصراحه جوج زيد ولا موين تعرفوا تحسبوا لا موين عباد الله ويلا عطيناكم تحسبوا لا موين في النتيجه ديالكم حتى هي ما تعرفوهاش. Vous n'arrivez pas à calculer votre moyen à partir du bulletin. Le bulletin, je dis, vous ne pouvez pas vérifier est-ce que c'est le bon moyen ou non. لا حول ولا قوة إلا بالله إنا لله وإنا إليه راجعون. واخا سامي. Oui. On t'écoute. 50 fois 20 plus 100 fois 30 plus 150 fois 50 plus 200 fois 40 plus 250 fois 10 divisé par 150. Tout divisé par 150. C'est bon. Ça fait combien? 146 mètres. Alors, arrondi à 0, ou bien à 1 mètre, pardon, à 1 mètre. Oui. Donc, c'est combien? 146 mètres. Alors, là, puisqu'ils ont demandé une valeur arrondie, il faut effacer le 6. Il faut négliger le 6. Attendez-moi. Troisièmement, le nombre de personnes qui parcourent en 4 minutes une distance supérieure à la distance moyenne. C'est quoi le nombre des adolescents qui pourraient parcourir une distance supérieure à la moyenne? La moyenne, on vient de calculer, c'est 146. بالي غنلعبوا انا وياك سامي التنس اليوم كاين شي راكيطات مزيانين وي والمشكل انا ما عنديش هذا هو المشكل ما عندي لا بلاتي جاب لك الله ما عملت لعب بلاتي هاك واحد لا ولكن حنا راه بغينا غير جوج هاد التنس راه فيه غير جوج
دابا واخا يلاه سير غنشوفوا لكم شي حاجه. يلا زيد الدحيس شيماء. 50%. Combien? 50. 50. Bon, comment tu as calculé le... Non, 100%. Combien? 100. 100. Comment? 50 plus 40 plus 10. Bien. Donc, on va compter le nombre des adolescents qui ont parcouru 150 mètres, 200 mètres et 250 mètres. Le total de ces adolescents-là égale 100 adolescents au total. On passe à la quatrième question. Donc, هنا السؤال شحال من adolescents شحال من مراهق استطاعوا انهم يعني يديروا واحد لا ديستانس يحققوا واحد المسافه اكثر من لا موين يعني اكثر من 146 متر. دونك غادي نرجع لو طابلو ديالي. كاينين لو نومبر دادوليسون اللي داروا 150 فوق 146 150 كاين 50 وكاين اللي داروا 200 العدد ديالهم 40 وكاين اللي داروا 250 العدد ديالهم هو 10. دونك غادي نجمع 50 و40 و10 دون لو توتال غادي نلقاو 100. Quatrième question. A-t-on autant de personnes parcourant une distance supérieure à la distance moyenne que des personnes parcourant une distance inférieure à la distance moyenne? Yani, est-ce que le nombre des adolescents qui ont parcouru une distance supérieure à 146 est le même nombre qui ont parcouru une distance inférieure à 146? On va essayer de comparer. David? Oui, David. Ayman. Yalla. Maintenant, on ne sont pas égaux. Combien? Mettre inférieur à 160, c'est 100, c'est 60. C'est 60. 50, 50. 50 ou bien 60? 50. C'est quoi l'opération? Mettre 30 plus 20. Bon, 30 plus 20. Voilà. Alors 30 plus 20, ça fait 50. Alors? Oui. Donc tout simplement, non, car 100 est supérieur à 50. Sixièmement, bien cinquièmement. Cinquième question. Que peut-on conclure à partir de cette observation concernant une moyenne? Bon, غادي نكتب لكم انا هاد لا ريمارك ولكن انا مازال صراحه باقي نيفو شي شويه باقي ما وصلتوش ليها. يعني هنايا اون فو ترادوير اون اوتر نوسيون ديال لا ميديان. هاد لا ميديان غادي تشوفوها ان شاء الله العام الجاي باش ما نكثرش عليكم. الوغ غير نستنتجوا بلي ان ديك لا فالور اللي كاينه في الوسط، يعني مثلا الا شديت مثلا هذوك لي زادوليسون ستفتهم كل واحد كنسولو كنقول ليه شحال لا ديستونس اللي قطعتي. واحد غايقول لي راه 50، واحد غايقول لي 100، واحد غايقول 150. غنستفهم. غنبدا بهذوك اللي 50 اللي قطعوا 50، نتبع لهم دوك اللي قطعوا 100، نتبع لهم دوك اللي قطعوا 150، نتبع لهم دوك اللي قطعوا 200، ونتبع لهم دوك اللي قطعوا 250. دونك داك اللي غادي يجي في الوسط، في وسط منهم شحال غادي يكون قطع. بون هاد لا فالور هي اللي اوني انتريسي. وفي الحقيقه الا درناها بوتيتر الوغ هنايا شحال غادي نلقاو؟ غادي نلقاو دونك 150 غير ابو بخي باش معنا 50. دونك بون غادي يكون 150، غادي يكون 150. داكوغ غادي يكون في 150. داك اللي في الوسط غادي يكون 150. او هنايا حنا لا موين اللي كنا لقينا هي 146، يعني كاين اختلاف. لا موين ماشي هي هذيك القيمه ديال هذاك الخينا اللي غادي نلقاو في الوسط. هادشي اللي بغينا نقولوا. بون انا غادي نديرها كوم اون فراز. La moyenne n'est pas équivalent à la valeur du caractère qui partage la population
en deux parties de même effectif. Bon, غادي تكتبوها. Alors, comme révision, درنا على les représentations. درنا على combien de représentations? Levez la main. La dernière chose باش نسالي. شحال من représentation درنا البارح؟ Lamia? On a parlé de deux représentations. La représentation en battant Attends, tu et non, mais d'accord, combien? On parle du nombre. Combien de représentations? عندك ساعات نشوف واش شحال من représentation? deux. Non. Deux. Non. غتعاودي تقولي ثاني دو غنقول لك نو. يلاه لميا. راه خدمي واحد. شوف واحد ما كسبناش. يعني بورتو فاسيليتي لا تاش يلا. واحد راه ما كتبناش قلت لكم غير 3. 3 كاينين. 3. Alors quels sont les 3 شنو هو le premier? Le diagramme en battant. بارك عليك. صافي بارك عليك. شيماء. L'histogramme. زيد. La représentation circulaire. Bon, le diagramme Circulaire. circulaire. Bien. Alors, on peut l'appeler encore le diagramme sectoriel. Car il est composé de secteurs. Les secteurs هما هذوك دوك الفرماجات اللي تتلقاو في وسط منهم بحال هكذا ملونين. هذوك هما اللي كنسميوهم لي سيكتور. بالعربيه كنسميوه قطاع زاوي. كيكون بحال هكذا مقسم لدي سيكتور. واخا نبداو بلو دياغرام اون باتون. شكون اللي هضرنا على لو دياغرام اون باتون سواء اون عربي ولا اون فرونسي؟ بغيت انا نعرف فاش كنستخدموا هذاك لو دياغرام اون باتون شنو قلنا او بيان اكزومبل تعطيوني ان اكزومبل الشكل ديالو كيفاش كيكون امتى كنستعملوه لو دياغرام اون باتون يلا يزعم انا عاونكم اللي عقلتوا عليه قولوا لي ما كاين مشكل احنا دابا غنجمع يا الهي لميا Oui, le diagramme en battant, c'est un graphique. il est sous forme de quoi? Se forme Amida. Donc, شنو la figure? Comment appelle-t-on هذيك la figure هذوك الأعمدة في le langage de géométrie؟ اش كنسميوهم؟ Segment. Des segments. Donc, c'est un diagramme, mais c'est un graphique sur lequel on trouve des segments, comme ça. Bien. Quand est-ce qu'on emploie le diagramme, Lamia? Alors, ملي تيكونوا دوك les valeurs sont isolées. ملي تيكونوا les valeurs isolées. بحال قلنا هنا 50 و100 كاينين بزاف ديال les valeurs بيناتهم. مازال عندي 60 كاين 70 كاين 80 كاين 90 كاينين les valeurs اللي ما مذكورينش هنايا في هذا لو دياغرام. دو ميم هنا من 100 حتى 150 كاينين دي فالور اللي ما مذكورينش. كاين 110 120 130 داكشي علاش كنسميو هادشي علاش كنستعملوا هذا الدياغرام كنستعملوه بوغ لي فالور دو كاركتير ديسكري دي فالور ديسكريت دو كاركتير اللي كيكونوا ايزولي بحال هكذا مفروقين. ندوزو ليستوغرام. شنو ليستوغرام؟ شي واحد يهضرنا على ليستوغرام. دي بوند كنلقاو دي بوند دي ريكتونغل. بون شوف غادي تمشيو عفاكم الكايد باردون المانيوال ديالكم وغتعطيوني شوفوا دوك لي زيكزارسيس اللي عندكم لي زيكزارسيس ا بارتير دو لا باج 254 بدءا من الصفحه 254 حتى عند الصفحه 259 شاوي لميا. Notre l'exercice 19, page 256. Très bien. Bien. Alors هنايا شنو هما لي كاركتير اللي عندي عفاك شاوي؟ شنو هما لي كاركتير اللي عندي في هذاك ليكزارسيس 19؟ J'ai des bons. لا لو كاركتير دابا الا بغينا نديرو لو طابلو ديالنا
اشنو غادي يكون في الكاركتير الاول؟ اشنو غادي يدير؟ salaire en dirham. كومبيان شحال لا فالور الاولى؟ شحال خصني ندير؟ 2000. 2000 2000 كوم سا 2000. واش غير 2000؟ Non, 2000, 3000, 4000. نو بروميير فالور كنهضروا على بروميير فالور عاد كاين القيمه الاولى Euh, de 2000 jusqu'à jusqu'à 7000. الاولى غير لا فالور الاولى في الكاركتير Ah, 2000 jusqu'à 3000. فوالا شحال هو ليفيكتيف هنايا من عند 2000 حتى 3000 شحال ليفيكتيف 110. 110 بيان واحد اخر يعطينا قلنا ناميه دونك قالت لنا 110 لا فالور الاخرى اونتر ليفيكتيف دو 3000 جوسكا 4500 قلنا 85 maintenant غتعطيوني من 4500 حتى ل 5000 يونس Mettre 20,5. 20,5. non ماشي 20,5 20 25 20,5. و 25 اش 20 لا, virgule 25. يا ودي 25 25 راه تنمشيو ب 10 صفر 10 20 30 40 دونك مشيت غير بالنص غنمشي بخمسه نمشي بفاصله 5 صافي Oui, maître. maintenant في لا كلاس او بيان في كنسميهم دي كلاس بحال هكذا هادو اللي كيكونوا هكذا لي فالور دو كاركتير ماشي عدد واحد دونك il y a plusieurs noms كنسميهم لا كلاس 2000 3000 ولا كلاس الثانيه 3000 4500 لا كلاس الثالثه هي اللي درنا دابا ليفيكتيف ديالها 25 4500 5000 la quatrième classe maintenant 5000 à 6500 يلا شحال ليفيكتيف فرح 20. 20 هي pour la dernière classe voilà 10. 10 alors نشوفوا دابا l'effectif cumulé croissant alors d'abord Beda il faut vérifier ce qu'il s'agit d'abord d'un caractère quantitatif on voit clairement qu'il est exprimé en nombre dans un sens croissant donc je peux calculer les effectifs cumulés la première case quelle est la valeur associée à la première case يلا Samy Oui. زيد On a pour 2000 jusqu'à 3000 égale l'effectif cumulé croissant est 250. combien 250. comment l'effectif qui a un salaire inférieur ou égal 2000 à 3000 110. oh, 110 la deuxième valeur après il y a اللي قلتي دابا واحد شويه 100 250. non 100 100 150. non Attends. اسمح لي يا سامي مريم 195. 195 bien continue مريم continue
195 et après 205. 200 215. شويه عليك. شحال غنزيدو؟ شحال غنزيدو؟ غنزيدو 25. Elle va donner 210. 200 215. 220. راه غير تنزيدو في كل مره تنزيدو الخانه اللي جايه من بعد. الله يهديكم. ها بدينا من 110 زدنا ليها 85. شي اللي لقينا نزيدو ليه 25. شي اللي لقينا نزيدو ليه ثاني 20. عند شي اللي لقينا ثاني نزيدو ليه 10 وغاديين. شيماء زيد شيماء. 240. 140 والاخر 250. 250. Alors, شوفوا معايا combien d'employés ont un salaire de moins de 5000 par mois. شحال من employé عنده واحد لو سالير قل من 5000 درهم باغ لو موا. C'est déjà calculé. Donc les effectifs cumulés, on peut les utiliser maintenant. شحال من موظف دابا هادشي اللي كنشوفوا دابا هادو لي سالير ديال دي زومبلويي. الراتب ديال مجموعه من الموظفين في شي شركه معينه. كاين اللي تيشد بين 2000 درهم حتى 3000 درهم، العدد ديالهم 110 الناس. كاين اللي كيشد بين 3000 درهم و 4500 درهم، العدد ديالهم 85 واحد. بين 4500 حتى 5000 لقينا 25 واحد، وهكذا. دابا لا كيسيون لو نومبر ديال لي زومبلويي اللي لو سالير ديالهم انفيريور ا 5000. سفيان On va faire 110 plus 100 plus 90 plus 80 plus 60 plus 6 plus 60 plus 50 plus 40 عرفت انا 60 plus انا 60 راه ما شفتهاش. 60 علاش كتهضر ما شفتهاش انا في لو طابلو. Ah, 110 plus 85 plus 25. اون اي داكور. هي شحال؟ Attrapez, s'il vous plaît. يلا reconnectez-vous. 220. 220. 220. allez شكون يعطينا البورسونتاج؟ allez levez la main. احترموا جنابكم بالنعاس، نوضوا تقعدوا شويه الله يخليها سلعه. بارك عليكم الناس، تقعدوا شويه. يلا شحال البورسونتاج؟ شكون؟ الوغ لو نومبر، بغينا نعرفوا لو نومبر. شحال هو لو نومبر ديال لي سالاريي اللي كي اون ان سالير انفيغ 4500؟ إلا رجعنا لو طابلو ديال لي زيفيكتيف كومولي غادي نلقاو 195 195. Donc 195 à partir de combien? À partir du nombre total اللي هو 250. Donc on va convertir pardon maintenant en pourcentage. شنو غنديرو؟ شيماء
زيد شي. 195 multiplié par 100 divisé par 250. Voilà, bien. Donc 195 195 على 250 chez les خرجية je vais multiplier par 100. Égal à Alors, 70. لقيتو 78%. شحال؟ سمعت 78 vous êtes d'accord؟ Oui. دونك 78 سيكونس هنا شحال غيكون الاول؟ رميصه vas-y رميصه 4 divisé par 20 ça fait combien? égale à 0,2. نعطيو le résultat directement شحال قلتي؟ 0,2. 0,2 Oui. دونك الاخر حتى هو دو ميم غادي يعطينا 0,2 وهنايا 0,6. donc 12 sur 20 12 sur 20 multiplié par bon pardon j'ai le pourcentage bon 12 sur 20 غادي يعطينا 0,6 Égale à 0,6. bon ندير واحد القضيه راه je peux le calculer sans retourner لهذا sans retourner au calcul comme ça 12 sur 20 à partir de ces deux valeurs là 0,2 0,2 donc il faut avoir au total 1 ديما خصني نلقى في la somme des fréquences 1 ملي عندي déjà 0,2 0,2 donc j'ai déjà 0,4 je soustrais de 1 غادي تبقى لي 0,6 باش تعطيني 100% يعني يضرب في 100 تعطيني 100% هذه دابا بالبورسونتاج غتكون 20% هذه غتكون حتى هي 20% هذه غادي تكون 60% في لا سوم غادي تكون هي 100%. maintenant نشوفوا لا ميزور ديال لونغل شحال غتكون كل مره. سفيان لا كنت رافع صبعي سميتو داك السؤال الاول نسيت سمح لي. يلا حتى هذا ساهل ما فيش زعما شي حاجه جوج. شنو قلنا pour passer de la fréquence à la mesure de l'angle sur le diagramme sectoriel شنو خصنا ندير؟ رميصه باردون سمحي لي رميصه يلاه باردون سامي. Oui. Égal à 72%. ماشي pourcent 72 non, non, degrés. 72 Oui, ok degré degrés. الاخر حتى هو غادي يكون بحال 72 دوغري وهنا داكشي اللي بقى شحال بقى ليا 216. 106 alors 72 غتعطينا 144 bien parfait alors نشوفوا دابا le diagramme كيفاش غادي يكون. d'abord il faut construire un cercle. C'est bon. Après, غادي نهزو واحد هذا غادي قصنا واحد الغيون. Et maintenant, je vais mesurer 72 degrés. من هذا الغيون اللي عندي هنايا. Voilà.
Voilà. Et on trace maintenant le secteur. Donc, de même, je vais faire pour l'autre. Il y a 72 عاوتاني. Bon, sur les cahiers d'exercice عافاكم عاد عافاكم حاولوا تنقلوا عندكم. يلا باش ما نجي نبقى لنا الوقت فاش بيان سور انا داكشي اللي بقى راه هو اللي غادي يكون بالنسبه للاجب. Donc, renforcer une légende. Je vais d'abord colorier. Ok. نقدروا نستعملوا لو ديغرام سيركولار حتى بالنسبه لي كاركتير كونتيتاتيف سي با ان بروبليم. Alors, هادشي غادي نخلي لكم جو في vous regarder sur la son inchallah. Bon, juste pour terminer غير باش غدا ان شاء الله يجينا ساهل غير واحد الكيو سي ام غير نتذكروا به لي quelques éléments de la géométrie en espace. L'année dernière la géométrie dans l'espace on a abordé quel solide شنو هو السوليد اللي كنا تكلمنا عليه l'année dernière شكون اللي باقي عاقل شنو السوليد اللي هضرنا عليه العام اللي فات في لا جيومتري دون ليسباس اخر حاجه كنا هضرنا عليها درنا الستاتيستيك وتبعنا bon بلا attends اسمحوا لي ما on n'a pas discuté les solides c'est vrai mais je me souviens bien que je vous ai demandé de faire quelques solides de construire des solides vous avez construit un cylindre pyramide parallélépipède, voilà, et un prisme droit. Donc, ce sont les solides que vous avez vus l'année dernière. Allez, on commence par le prisme droit. C'est quoi le prisme droit? Qu'est-ce qu'on a remarqué pour un prisme droit? Bon, d'abord, un exemple du prisme droit. Un exemple. Attendez un exemple. انا غير جيت وقلت لكم انا نزيدكم العام الجاي جوج نقط الا قلتوا لي هذه القضيه فكرتوني بها واش غير جيت وقلتها لكم راه عارف انا اش عندي لا حول ولا قوه الا بالله العلي العظيم واخا نشوف فينا غادي يكون deuxième.
أصحاب الساعات أنا بنقول علينا. هل يلا en même temps تكون ريفيزيون بالنسبة لينا. Alors هضرنا على le prisme droit. Alors les prismes droits, on a des exemples. ديال le prisme droit. هذا c'est un prisme droit. Alors c'est quoi d'abord? شنو هاد la figure اللي تشوفوا قدامكم؟ C'est quoi ça? C'est quoi la figure? Comment appelle-t-on le solide? Lamia? Le parallélopède, je pense. Parallélépipède. Parallélépipède. Parallèle, le mot parallèle, parallélépipède. Ok. Alors, il est sous forme de quoi, le parallélépipède? Des rectangles. Donc, il a des faces latérales. Des sous forme de rectangulaires. Bien rectangulaire, bien. On passe maintenant à notre prisme, celui-là. شوفوا معايا هذا. Comment appelle-t-on le solide هذا؟ شيماء؟ Le cube. Le cube. Les faces latérales sont comment? Des carrés. Des carrés, bien. Et pour terminer, il y a notre prisme, le voilà. Awanaya. Donc, celui-là, c'est aussi un prisme droit. Alors, les faces latérales d'abord. هذا كنهضروا على هذا. شوفوا les faces latérales ديالو. Qu'est-ce que vous remarquez pour les faces latérales? Ils sont comment? Sous forme de quoi? Ça fait juste الناس. الأوجه الجانبية. شنو هو الشكل ديال الأوجه الجانبية ديال هذا لو سوليد هذا؟ قولوا لي القضية بالعربية. سفيان؟ Des triangles. Là, non. Est-ce que toutes les faces sont sous forme de triangle? Sont triangulaires? Maître, non. Alors? Maître, des faces en triangle et des faces en rectangle. En rectangle, bien. Alors, il faut faire la distinction entre les faces latérales et les faces qui constituent les bases. Donc, dans chaque prisme, on trouve toujours deux bases, deux faces comme ça opposées, et il y a des faces latérales. Donc, on recommence. Le parallélépipède, il a combien de faces latérales dans le parallélépipède? Combien de faces latérales on va trouver dans le parallélépipède? Sofiane? Oui. 8. Les faces latérales. Ouais. 8 كاع ما فيه، هو كامل 8 ديال لي فاس. بنادمية صراحة الله يقدروا يكونوا عندهم لي فاس، كنقولوا دوبل فاس إذا كان مناسب. ولكن باراليلبيبيد هذا راه غير ان سوليد، هذا راه ما تعرف هو داك الشيء ديريكت. عنده بزاف د لو جو، ولكن ماشي تقولوا راه منافق، هو راه مرفوع عليه القلم، راه ليس بعاقل. لميا 4. Donc 4 faces latérales. Et il reste combien de faces? شحال بقاو لنا les faces? 2. Il représente quoi les deux faces? Les bases. Les bases, bien.
Alors, de même, le cube, la même chose. Mais les faces latérales, il y a 4 faces latérales. Ils sont sous forme de quoi? Shima? Sous forme de carré. De carré. Et les deux bases sont encore des Carrés. Des carrés. Mais c'est bien le prisme droit maintenant, dans le cas que vous voyez sur l'écran. Non, هذا اللي باقي ما مدس الاخر هذا اللي كاين في الجنب على اليمين. ثلاثه الناس شحال من فاس عنده كومبيان دو فاس عطوني كومبيان دو فاس لاتيرال وشحال من فاس هذا qui représente les bases. فدوى دق Il y a trois faces. 3 faces latérales. Combien il reste de faces qui représentent les bases? 2. Remarquez maintenant, dans toutes les solides qu'on a traités, vous allez trouver 2 bases. C'est bon? 2 bases. Et vous allez trouver des faces latérales. Bon, les faces latérales, ça dépend de la base. Est-ce que c'est une base triangulaire ou bien sous forme d'un quadrilatère ou bien polygone en général? Alors, dans le parallélépipède, on a trouvé 4 faces latérales. Le prisme qui a une base triangulaire, on a trouvé 3 faces latérales. Si on trouve maintenant que, donc comme c'est proposé dans le solide ci-après, voilà. Donc la base, donc d'abord c'est un prisme droit. La base est sous forme de quoi la base? La base. واخا بالعربية. أمية؟ C'est en arabe. Appelé Koumassi. C'est sûr. Sudasi. Sudasi. Hexagone. نعم سامي؟ Hexagone. ليكزاغون très bien. كنت غادي نخليكم حتى الحصة الجاية تلقاو ولكن صافي عطيتكم سامي. المهم دونك سي ان هكزاغون. بون شحال من فاس لاتيرال عندنا؟ كومبيان دو فاس لاتيرال؟ سفيان؟ Combien de faces latérales? 2. 2. Les faces latérales, 2. Les faces latérales. كاين هذا وهذا لا فاس هذه اللي مخبيه هنا في اللور وهذه اللي هنايا هي شحال؟ En fait, vous pouvez déduire le nombre des faces latérales dans un prisme droit en sachant seulement la nature de la base. Si la nature est un polygone qui est composé de 6 sommets, alors vous allez trouver 6 faces. S'il est composé par 7 sommets, il a 7 faces latérales. Elle حسب le nombre les sommets اللي عندك في هذا في la base. ما تخسيش. ديال لي باز عندك 6 ديال لي فاس لاتيرال باردون 1 2 3 4 5 et 6 واخا باش نسربوا شويه لو كوب ها هو راه يلاه هضرنا عليه واحد شويه هادو سو سون توس دي بريزم دروا دونك هنايا ان بريزم دروا دو فاس triangulaire vous voyez qu'il y a 2 bases sous forme de triangle et 3 faces latérales. On prend maintenant l'exemple de ces 4 prismes droits. On va nommer d'abord chaque prisme. On va nommer chaque prisme d'abord. Après, on va expliquer pourquoi on a tracé quelques arrêts en pointillés, enchaînant comme ça. Bon, vous voyez en blanc, c'est indiqué en blanc sur chaque schéma. Il y a quelques arrêts. Bon, les arrêts, ce sont les côtés, on peut dire que ce sont les côtés qui représentent le solide. Alors, les arrêts, il faut distinguer d'abord entre 2 choses. Une figure géométrique, ou un solide. شنو الفرق بيناتهم؟
لا فيغور جيومتريك هما اللي كنا كنديروا من الاول العام لاني ديرنيير. هضرنا على لو لوزونج، لو كاري، لو تريانغل، لو سيركل، bon tous les figures qu'on peut construire sur un plan. ملي كنكونوا على واحد السطح، على واحد لا سيرفاس، يعني مستطيل، مربع، الدائره، هادو كلهم نقدروا نرسمهم على واحد السطح معين. مي بالنسبه لو سوليد هذا سي جوست ان بيرسبكتيف، يعني غير واحد المنظور، اما هو في الحقيقه ما يمكنش انا نشد واحد لو سوليد عندي وزعما نكرزو بحال هكذا في لا سيرفاس، كار سي ان فوليوم، واحد الحجم. ما نقدروش نديروا لا ريبريزونطاسيون ديالو في واحد في هذا. اون بو ريبريزونتي سيرت، ماشي كنهضروا على لا ريبريزونطاسيون غير باش بور فيزواليزي لي زاريت اي بور فيزواليزي لي سومي اي لي فاس، ولكن المشكل هو واش نقدر انا مثلا، ها هو مثلا هذا، شوفوا معايا، شوفوا في الكاميرا، هذا سي ان باراليليبيبيد. الوغ هذا الباراليليبيبيد هذا واش نقدر مثلا في هذا السطح هذا مثلا اللي عندي، واش نقدر انا مثلا في هذا السطح هذا اللي عندي هنايا نشد هذا كامله بحيث هذا المجسم هذا كامله يكون فوق هذا السطح. بون الا جيت غادي نقلب دابا باش تشوفوا مزيان. شوفوا الا قلبت اشنو غادي نلقى؟ غنلقى غير هذا الشويه اللي هنا هو اللي كاين على لا سيرفاس، اما هذا الشيء الاخر اللي في الفوق هنايا، هذا لو فوليوم هذا دابا كامل اللي في الفوق كاين على برا ديال لا سيرفاس. واش تفهمنا؟ فهمتوا لي شنو بغيت نقول ياك؟ دونك هذاك الشيء علاش كنقولوا هذا سي ان سوليد، هذا سي با اون فيغور جيومتريك. اون بو با ميتر هذا لو سوليد هذا كوم ريبريزونطاسيون ريال، حقيقيه، تكون اون ريبريزونطاسيون ريال على واحد لا سيرفاس، مي اون بو لو ريبريزونتي دون ليسباس، نقدروا نمثلوه في الفضاء. يعني حتى المجسمات اللي درنا دابا واحد شويه راه تي انفيزاج بلي راه كاينين 3 ديمونسيون، كاينين 3 ديال الابعاد اللي كيتحكموا تما، ما نقدروش نرسموه في واحد لا سيرفاس ا 2 ديمونسيون. هذا هو الفرق اللي بيناتهم. دونك قلنا كاين كو زاريت رسمناهم بلا بوانتيي، عاوتاني اون فا كونتي لي نومبر دو سومي في شاك اي ابري كيلي لا فورم دو لا باز. غادي نشوفوا لا فورم ديال لا باز. بون هذا هو الاخر وغادي نحبسوا. الوغ اون فا نومي، نبداو بلا نوميناسيون دابور. الاول شنو هو الاول؟ لو بروميير سوليد سي كوا؟ لو بروميير سوليد سي كوا؟ دعاء. Le parallélépipède. Parallélépipède. Le parallélépipède. بون بلاتي نعاونكم واحد شويه باش ما هاد الباراليليبيبيد باش ما تبقاش نبرصاكم في كل مره. لو بافي دروا، صافي ساهله، يلا بافي دروا، لو بافي دروا غادي تجيكم ساهله شي شويه. بافي دروا كنسميوه لو بافي دروا، هادو جوج ديال لي نون كون بو اتريبيو لهذا لو باراليليبيبيد. دوزيام سوليد، لميا. Le cube. Le cube. Oui. Troisième solide. وراه ما عندوش شي نو هكذا. Alors, شنو le nom qu'on doit porter la troisième solide? زيد دعاء زيد، يلا راه بدا الجهد. Un prisme droit. Un prisme droit, c'est bon. تسميو un prisme droit، ما عندوش شي نوع. Donc un prisme droit de base triangulaire. Il a بغينا pour être plus précis la nomination. Un prisme droit de base triangulaire, mais un prisme droit c'est suffisant. Pour le dernier solide. Le dernier solide. Rofaïda? Rofaïda?
رفيدة الاخر شنو يكون الكاتريام سوليد؟ بغينا نعرفوا لو نون ديالو مثلا شكون هاد لو سوليد نيميرو 4 اش غادي يكون مثلا؟ غيكون مثلا سلامات ابو البنات ولا شكون مثلا هذاك لو كاتريام سوليد؟ ايوا تلقونا غير عطيوه شي سميه بعدا نسميوه ما تخليوه هكاك مسكينيتين عطيوه شي سميه بعدا تلقوه سفيان متر متعدد الأوجه. en français ميديفورم. يا ودي راه السميه قدامكم راه تشوفوا فيها هنا فينا هي تسناني نكتبها قدام تشوف فيها ولكن ما تقول لي فين متر وي صافي بريزم دغوا عباد الله مالكم محلين القضيه كاع حتى لهاد الحد الوغ لا باز هنايا الا بغينا نحسبوا هذا دونك دو باز Pentagon. بيتاغون وي لا باز ديالو سو فورم دان بيتاغون خماسي الوغ هادوك لي زاريون بوينتيي بوركوا اون لي زامي كوم سا علاش درنا دي زاريت هكذا بوينتيي هادو لي بالابيض هنايا اون بلون بوركوا درناهم بوينتيي سامي Oui, car on voit seulement la face. Ça veut dire, concernant les arrêts, ils sont, car ils sont, On ne peut pas voir. donc Invisible. invisibles, bien, c'est ça. Donc, les arrêts, ils sont cachés derrière les faces devant. La face qui est devant, on a à côté, il cache ce qui est derrière. Il cache l'arrêt et celui-là, trois arrêts. Et de même les autres, les trois arrêts cachés derrière les faces devant. Alors les arêtes en pointillés représentent, avec ENT, les arêtes invisibles. Pour terminer, on va les sommets. Combien de sommets dans chaque solide? الأول شحال في الأول؟ باراليبيبيد شحال من الصومي؟ شيماء؟ 8. 8. Et le carré شحال pardon le cube شحال غيكون حتى هو؟ 8. 8. Deux maintenant pour le prisme droit, le troisième solide. Rufayda? 6. 6. Et pour le prisme qui a une base polygone, 10. c'est 10. Oui, bien. Voilà, on a 8. 8. Et là, c'est 6. Et enfin, pour le quatrième, c'est 10. Donc, la base. La base de chaque prisme. La base du premier solide. Quelle est la nature de la base? La base, je la forme de la base. Quelle est la figure? Débit. Être un carré. Fada? Oui. Alors là, c'est un parallélépipède. Mais en général, ما تحكمش على لا فيزيون اون جينيرال اون بارلون جينيرال باراليبيبيد rectangle. اون جينيرال تيكون ريكتونغل غير اون كا بارتيكولي هنايا لقيناه كوم ان كاري سي فري هادشي اللي قلتي راه حنايا لا رومارك اللي تنشوفو لوبسيرفاسيون
il nous indique qu'il s'agit d'un carré. Mais en général, c'est un rectangle. Pour le cube. Oui. Myriam? Le carré. Un carré. Troisième solide. Ryan? C'est un rectangle. C'est un triangle. Triangle. مشيتي لي فاس لاتيرال ما نمشيوش للاوجه الجانبيه تنمشيو لي باز. لي باز هما هذا لو تريونغل. Ouais, ouais. Et pour terminer, quatrième solide. راه تقال. قالوا ما عرفتش شكون اللي قالوا. Maître. هاي راه نشوف واش عاقلين ولا لا. فرح؟ Pentagone. Pentagon. Bien. Ok, on s'arrête pour là aujourd'hui. غير المهم الكونكلوزيون اللي بغيت نفهموا من هذا الشيء كامل. سي كوا ان بريزم دروا؟ بغينا نعرفوا شنو هو ان بريزم دروا. عفاكم شي واحد دابا يعطينا واحد لا ديفينيسيون شنو هو. الناس حقيقه انا كاع اللي بغيت نوصل من هذا الشيء كامل غير نعرفوا سي كوا لو بريزم دروا. وغدا غادي نشوفوا لي زوطخ بارامتر ديالهم، نشوفوا السيرفاس لاتيرال، نشوفوا لو فوليوم، نهضروا على الامثله الاخرى. اشنو هو البريزم دروا دابا؟ الوغ اشنو شفنا كومبيان دو باز؟ شحال من باز شفنا؟ il comporte combien de bases؟ شحال من باز كيكون في لو بريزم دروا؟ ايمن دابين Mettre deux bases. هكذا توجور il faut avoir deux bases. مزيان. لي فاس لاتيرال ما نقدروش نحكموا، بعض المرات نقدروا نلقاو 3، بعض المرات 4، بعض المرات 5 على حساب لا باز. مي اشنو هي لا فورم ديال هاد لي فاس لاتيرال؟ لا ناتور ديال لي باز لاتيرال ديال لي فاس لاتيرال باردون سامي؟ Rectangle. Des rectangles, bien. Alors, on va la définition du prisme droit. C'est un solide qui a deux bases, mais on va préciser faire les deux bases. Les deux bases doivent être superposables. من قابلة للتطابق، ديك اللي في الفوق بحال اللي في التحت. ماشي parallèles. Ils sont effectivement غادي يكونوا parallèles، ولكن ils sont superposables بمعنى نقدر نحطوا فوق الاخرى متطابقين. يعني الا قلبت الشكل ديالي من جهه لا باز كتولي كتبان ليا غير واحد لا باز، كتبان ليا غير وحده. علاش؟ لانهم متطابقين بحال قد في لي ديمونسيون ديالو. اتفقنا؟ Oui. Donc c'est un solide qui a deux bases superposables يعني قابلة للتطابق et des faces latérales rectangulaires.